اهڙي منهنجي مٺي اما. ڏس اما، مون کي جوئان ته نه آهن نه؟ ابا جوئان ته اٿئي نه ابا. نه اما، مون کي جوئان ڪاڏهون آيا؟ مون واري مائي به چئي پئي توکي جوئان آهن، مان نه آهن مون کي جوئان. ابا آهن جوئان، چپ ڪري ويهه. اما منهنجي. ٻچا منهنجا. ههڙي ههڙي هي منهنجي سريلي زال. هي نڀاڳ کي اڃا فيڊر وٺي ڏي، اها وات ۾ وجهي هن کي گود ۾ ويهاري پوء هن کي لولي ڏي. هيڏو هيڏو سارو ڏگ ٿيو آ. ڏسان ٿو تون اچي ويهه، تان جا جوئان ڪڍي. نه جوئان ڪڍي. منهنجي ڀيڻ اري چپ ڪر. منهنجي ٻچي کي دادلو ٻچو آ، منهنجو هڪڙو ٻچو سڪل ته سڄو ڏينهن سهيس ئي نٿو. سڄو ڏينهن جيڪو آ سو هن جي جون ٿي ڪڍي، وڃ نڀاڳا ڪمائي اڙي ڪمائي. ماريا منهنجي ٻچي کي ڇڏ. ايڏي ملڪيت آ، ايڏي زمين آ، اهي ڪنهن جي لاء رکيون اٿئي؟ زال پيڪي ڇڏي معتبر ٿي ويٺو آ ماء جي ڪڇ ۾. زال جي ڏاڍي ياد ٿي اچي، امان ڇو ڇڏي ٿي؟ چوانء پيو نه ڇڏ نه ڇڏ. بس پا ڇڏ تون اپڙي کي. چنڊ به مان ڳولي ڳولي لڌا، ههڙو نڀاڳو پٽ سڄو ڏينهن جهڙي هيء تهڙو تون گهر ۾ اچ. منهنجي ٻچي جي ڪڍ پيو آ، منهنجي سڪيلي جي ٻچي جي ڇو ڪڍ پيو آ، ڇا ڪيو اٿئي تنهنجو؟ تون هج بس هاڻي هيڏانهن به ذري هڻجيس هيڏانهن به ذري هڻجيس. اڙي ڇا ٿي ابا، ۽ هاڻي شادي ڪئي آ، وينداسين ڪم، هاڻي ٽيون ڏينهن آ، هڪ ته منهنجي مائي به هلي وئي. ٽن ڏينهن ۾ مائي ڀڄائي ڇڏي اٿئي نڀاڳا، نه نه موڪل. تو ۾ ڪو فالٽ آ. ابا ايندي ابا. منهنجي ٻچي ۾ ڪو فالٽ ڪونهي ڪو، ڪاڏي ويندي مائي، پاڻ ايندي، منهنجو ٻچو ڪمائيندو. ڪلثوم کي ياد ٿو ڪيان، ها تون ته منهنجي نرڙ ۾ لڳينء، منهنجي قسمت ڦٽي، مان چنڊو، مون کي الائي ڪي ابي چيو ته سائين مان تنهنجي لاء اهڙي ڪنوار ڳولي آ، هي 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 ڏس هي مون سان ظلم نه آ، وري وري هن نڀاڳ کي به جيڪو آ زال پرڻائي ٽن ڏينهن ۾ مائي ڀڄائي اٿئي. ابا مون کي به ڪوئي ڪونه مليو، اهو مقدر ۾ لکيل هو لڳو ٺڪر. ائين ڇو ٿي چئين، مون کي ڪوئي ڪونه مليو، توکي ڪير وٺي ڪونه پيو، مون کي ڪير ڏي ڪونه پيو، منهنجو نڀاڳ ڦٽل جو مان تو ڏي آيس، ابي کي هاڻي مان ڪهڙيون دعائون الله ڪيان. جي شان آ، الله جي شان آ، مون کي ڪوئي وٺي ڪونه پيو، توکي ڪوئي ڪونه پيو ڏي، ههڙو هيرن جهڙو شهزادو منهنجو، منهنجي دادلي کي جنهن مهل تنهن مهل اڙي هيڏي اڙي کڻ هٿ جوتي ۾ هٿ. وينداسين بابا، اڃا ٽيون ڏينهن آ شادي کي، 7 ڏينهن ته پورا ڏيڻ ڇڏ، منهنجو يار به ائين نه آيو آ کيرو، اچ ته هوٽل جي چانهه وڃ وڃ چانهه ڪري آ. صبح صبح سان نڀاڳ نرڙ ۾ لڳو آ. هن کي ٿي جون ڪڍي. اگر مان نه هجي امان تون نه هجين ها نه ته خدا جو قسم مان هن گهر ۾ 5 منٽ به نه رهان. اهڙو نه نڪر نڪر نڪر. هاڻي ته ڇڏو ڀاء هاڻي ڇڏو. اٿ اٿ اٿ. ابا تون اٿ توکي ڪونه ويهڻ ڏيندو. وڃان ٻاهر هوٽل تي. مس پنهنجي ماء سان مڙي. اٿ وڃ نڪر. اسان زال مڙس ڪو محبت جون ڳالهيون ڪيون نڀاڳ وچ ۾ اچي ويهي ٿو رهين. عمر اٿي اڇي ڏاڙهي ٿي وئي ٿي ڀيڻيا. اڙي هيڏي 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 ڪراڙي ڪڪڙ ڪڏهن ٻانگ ڏيڻ ڇڏي آ؟ ڏند ٿو ڪڍي. وڃ وڃ هل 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 هل. تون به سڄو ڏينهن جهڙي مهل اچ ڪڇ ۾ ويهارين ويٺين، ڪڏهن مون کي ڪڇ ۾ ويهاريو اٿئي؟ منهنجي ٻچي کي نٿو سهين، مون کي ڪو نٿو وڻي. نه مان توکي ڪو نٿو وڻان. پالي پالي جيڪو ڪمايان توکي ڏيان، جيڪو ڪمايان توکي ڏيان، مون کي ڏين هيتري ذري، پاڻ ٿي وئي آن مينهن. ها صحيح ٺهيو ميان مينهن ٿي وئي هي گهٽو ڏسو. ات هاڻي چانهه ڪري ويٺي آهين. ماما مامي ڇا حال آ مامي؟ اوئي وري وري نڀاڳ نرڙ ۾ لڳو اٿو. مامي اما اما نه ماني باني نه ڏي. ڪنهن مامي ڏي وڃي ماني کڻي اچي کائي. اڙي چنڊا تان گهر گهاٽ ڪونهي ڀڳا بيٺا آهو مس اڃا زال مڙس ويٺاسين ڪي دل جون ڳالهيون ڪيون ڪي پريم جون ڳالهيون ڪيون اچي نڀاڳ نرڙ ۾ لڳو هڪڙي پٽس کي ڪڍيومانس ٻيو ڀاڻيجو مري مٿو آيس. بابا ڪڪر جو ٻور ڪڪر جو ٻور ٻوٽي ڳاري الله ڳاري ٻوٽي. ٻوٽي ٻوٽي ڳاڙي ها هيڏي توکي ٻوٽي ڳاڙي هيڏي مامي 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 ٻوٽي ڳاڙي وري ڪي ڪو چوندي ابا پٽ کي ڪو ته سهي توکي ڪاڏو سودو آ نڀاڳا نڀاڳا جيڪو اچي ته ڄڻ ڪو ايڊي سينٽر کليل آ در کوليو ڪو مامي ڪو امڙ ڪو چاچي ڪو پڦي سڀني جو ٺيڪو کڻي ڏي توکي به اهڙو سڌو ڏيان وري. تون ويهه هاڻي ته مان تنهنجي لاء چانهه کڻي اچان. چانهه چانهه کڻي اچان پيتم الا چانهه چانهه بابا چانهه الا. تون به ويهه تون به ويهه. هيڏي هي ويٺو نه هن کي ڪن کان وٺي وٺي وڃ ڪونه ٿو کپي مون کي. هاڻي بس ڪر ٺر ٿورو چانهه کڻي اچان ابا ويهه تون ويهه مان. چانهه نه پيئي چانهه نه پيئي. چانهه زهر نه ڏيان توهان کي نڀاڳن کي. ڪنا ڪنا مامو ڪنا ڪنا مامو مامي ڀلي تو ڪنا ڪنا. ڪيئن ڪيئن مامي تو ايڏي سينٽر کوليو آ جيڪو اچي ڀڳو اچي چانهه ماني ڄڻ اسان هتي خيراتي ننگر ٿا هلايون. چي ٿو ههڙي منهنجا نصيب ههڙي منهنجا نصيب. هي ابا ڪهڙي دعائون ڏي امڙ. بلڊوزر ڳيچ ۾ وڌو اٿو.